Azul fellow, salam alaikum, bonjour à tous, j'espère que vous allez bien. Adnoural, comme d'habitude dans l'actualité, chhal wegini, vous n'allez même pas chhal wegini. On a verra la football, hein. Les événements extra-sportifs, les conférences de presse, ça m'a quand même essayé Adnoural, dans la vidéo que Adnoural a fait, l'actualité footballistique, mais ainsi dans un ticket Adnoural a fait un sujet de la fin de la vidéo, assez important, et tout négligé à l'Kharagini depuis quelques... Enfin, ماشي تو نيجليجي مي فغانا سي نيجليجي نكرا الغاشي انسي دنوغا الفلاس ادنا كونفيرمي دنوغا الفلاس ادنا هضر فلاس اون دي طا دونك تسو ثرا اتابوني مال لاشين اكو تكرا دي دوموندين لي كونت نو سور انستغرام نا سور فيسبوك لي كونت سني دي لا ديسكريبسيون نهضر في شي كلكو بار اكو كاين سوا داز اوكي نكشم ديال بروميي سوجي دونك شمان دوغا لا فلاكتواليتي لا جي اس كاري لعب ناس كونتا الثورة ان ماتش دون دي كونديسيون catastrophique, hein? La pression, c'est le changement de directoire, même si les joueurs ils sont pas aussi touchés que ça, parce que voilà les réactions les joueurs sur les réseaux sociaux, où Tiziboali qui a dit, il dit la déclaration, il répondit à la question des supporters ici, même مازال تدعم لا ديريكسيون اكطوال تيجي بالي لا ريبون بلي انت ستان جوار اي كو لي جوار سا ايزون با الشوا كو دا راخذ من انا ايسون اون كونترا لا كو ديال الكلوب دونك سي با ديسيدي ما بغانا نخدم انا كو اكس ما بغانا نخدم كو ايغريك اي دواف سيرفير لو مايو اي اسكا نورمالمون لي جوار لا جاسكا كيني مكيتي دنيا دوبوي جي روندي اوماج لي جوار لا جاسكا دوبوي ديبي دو سيزون افيك توت لي ديفيكولتي غلان افيك توت لا بريسيون غلان جو بونس دي انتي كاسكا زمرن غادي فكنا فوزي كارزن زمرنا دار بحال هذا ربحان كونتر الصورة اي جو لو بونس ادخل من لو ماتش انسن ناد صافا ديفيسيل تاكتيكمون ادغرقنا الحالة تاكتيكمون اي فون اسيي دو فير لو ماكسيموم باش هاد داوين 3 بوان اي سا سري لو دوزيام 3 بوان كان داوين دي ديسيزيون دا روحنا بوكو دو بوان داكيني خير لي بوان روحنا دوميسي بارابور على الاكستيريور اي سا سري اون بوفي دوكسيجين نيضا اللي كي باغيني باش تسي تقيم توجور ان كونتاكت دي سي بريمير بلاس كي امبورطون مليح لا ليغ دي ديزينين لاربيتر الماتش كي سا سري قموح بون شاك ماتش تاعو تو على تقراوني دوا لاربيتر اونيكمون باش هو نديني بلي لاربيتر جا واحد راه عارف لاس دوبي كلكو طون واحد راه عارف لاس باسكو سي بون يا ريان لا دير مي لو ماتش بور لو مومون اللي با تيليفيزي مي ريان ني اوفيسيال ريان اوفيسيال لا ليغ انونسيت بلي يورا كو 3 ماتش هاي اللي تيليفيزي حتى لا جورني كمان تتولعب ديو ثلا جورني اي باسك جون الوقت سي تادير في 3 تمديس فوالا سي با دونك لي دروات لي شاك فوا تو على دراد في لاسن مدوار كوزا لا ليغ زنزن لي دروات لي لو ان تي في صحيت مدوار صحيت مدوار ستين غران كشي مدوار ستين غران حاجة لي كونومي حاجة ندير واش شي ميليو دو ماغوي سي بيان سي تا تري بيان عندنا وثرة الفوتبول انترناسيونال avec la surprise l'énorme surprise de la Nederland de la Coupe du Roi le Real Madrid il gagne contre une équipe de 3e division et l'équipe de 3e division se lève sa 10 les joueurs contre 11 donc ça c'est on connaît quand même la GS Casavale contre Amal Gharis cette année Amal Gharis ça fait polémique de l'OE même si elle travaille contre Amal Gharis mais une équipe comme ça qui travaille avec le Real Madrid غاليين كونتر سيت ايكيب دو تروزيام ديفيزيون لو بايرن غاليين السمانة اللي عدان كونتر اون ايكيب دو دوزيام ديفيزيون هو ساكي ما مزمر مام البارسا تغالي كونتر اون ايكيب دو تروزيام ديفيزيون سي سا الفوتبول ولا دو سكنا غادي يغلي لا فوتو ياكينين البودجي ان ريال مدريد كومبارا لو بودجي ان ليكيب ليكيب كيكون تغالي ريال مدريد وليس لا ديفيرونس دو بودجي اي قد يبروفي وسط الحاجة بلي الفوتبول يتولعب sur le terrain 11 contre 11 il soit la vrai si semaine on a été là ce palmarès on a été là 11 contre 11 c'est regardez le football Manchester United et Goralen classé identique premier qui font la première place et sa première derby en Fulham City qui continue de jouer sinon il y a rien de plus du football international la Juve il faut qu'un
C'est la Juventus, Higuain, la Supercoupe contre le Napoli 2 à 0. Maintenant, la Juve, ils vont être champions d'Italie. Depuis longtemps, je pense que c'est winner. Juventus est un champion d'Italie. Aucun doute. Maintenant, il y a un sujet important pour moi et pour l'actualité en Algérie. Réagir de les déclarations à la conférence de presse, les déclarations à Zlav, les déclarations à Kouidifan. Réagir de la scène de Lévi Denevan, de la vidéo de défense à Haïgini. Mais vrai que d'où on a refusé cette hadja, refusé la déclaration qui pour moi, ça me choque. Ça me choque. Personnellement, ça me choque. Est-ce La جيس كام سي ابوليتيك ونحوج على لا بوليتيك تبغي لا بوليتيك راح اخدم لا بوليتيك اير ماشي دي لا جيس كام فما تبغي الشغلاكي جيت كان يماني فما لا جيس كام ثلاثاكي باش انصفر سي تان كلاب سبورتيف ديجا دابور سي تان كلاب نسبور وبالون دونك بور لوي بور لا بيرسون اكي لا جيس كام سي تان كلوب دو فوتبول ماشي ودينا ميم با سيت ان كلوب دو فوتبول سيت ان كلوب بالو ليكيب بالو لا جي اسكا ابوليتيك اودي شو يعني سيري ان بيت سيري لا جي اسكا سي بلوس كان كلوب دو فوتبول لا جي اسكا سي بلوس كان كلوب دو فوتبول لا جي اسكا سي اون انستيتيوشن سي اون انستيتيوشن خنوي سرمت ستان كلوب دو فوتبول هذا ما كان بقرار لا جيسكا سي با ان كلوب دو ثورا لا خوا خوا ثورا لا جيسكا يمكن ان ياخذ شحال يبعد يلا فيديو ديت شاريه ونادي هنا تي راسيست ما كانش منها كيف دو لي فيديو نو سلام ازول في اللون السلام عليكم دونك ما تلعبها ليش هكا نكدي يا سيبورتور تشاد Des supporters Bangladesh, des supporters Syria, des supporters l'Argentine. Des gens qui ont réagi à ce qu'on a réveillé ici. Alors, on a réagi. Un CD a dit, vous avez un qui a dit, c'est le pôle nord, on a réveillé ici. Et nous, je ne vais pas parler, qui nous a donné la direction. La direction, comme le Hedge, comme le Hedge qui est contre le règlement du club, c'est la justice, c'est la justice. C'est un cadavre au nom des supporters. Parce que c'est une ouelle ou c'est une ouelle. هو ما يكش دان سيبورتر ونكشم كورا ستاد نروح كورا ستاد ندي بلاصي نوالا نوالا لي سيبورتر راهم كيتصورو فونديكين نوالا تلاقيني تلاقيني كشدي كشدي ليا كان نوالا شاك ديبلاسمون لي سيبورتر من جياسكا دون نيمبورت كيل ولاية نوالا شحال يكسوحو هنا كوميساريا نوالا مشي تفويين لي جوندارم لي سيبورتر من جياسكا نوالا شغلاكي وتريد قرار انك تيماجيني وتيماجيني على لي انستيتيوشن الفوتبول الجزائر امشتي دو تو لي فاصون تولينا لا جياسكا دون دي فينال دو كوب دالجيري اي امشي لي سيبورتور لا جياسكا لي سيبورتور لا جياسكا خلي سيبورتور لا جياسكا يا خلي سيبورتور هكا نولي سيبورتور لا جياسكا لي تلي فيديو جو افونت ريان دي تو دوار نارو نسيني لي مان ناسيونال Les supporters, est-ce que c'était le seul qui insultait le système? La Hissaba, c'était le seul qui insultait. Oui, alors que ce semaine. Insultait les supporters de Blabes, insultait les supporters de Mouloudia, Am Saïd, le Gofara Tani Bouabouina, insultait les Havner Vavo, les Harayak, nous disons les supporters de la Jéska. Ou Mara Dizifin, les supporters de la Jéska, la Khalistad, Dizifin, Adagon, Dininein, Vran, le Stade, qui se sont. Parce que la GSK, c'est un club révolutionnaire. C'est une institution, Mohamed. Où tu as d'abord un qui n'est pas la période de la Jambo, la Jet, M. le club est black, il y a des difficultés, il y a des coupures de journaux, il y a des vidéos, il y a des vidéos. Mais où tu as les balles sur la game? Parce que, quand tu as vraiment un terrain, un terrain de regarder un site. Vraiment un terrain, mais c'est quelque chose de gain. La GSK, c'est plus qu'un club de football. تبغيض انا هو تبغي ضرا لا جي اسكا سي بلوس كان كلوب دو فوتبول الفوتبول ممكن يغرنا سي ان بلوس سي بلوس كان كلوب دو فوتبول سي تري غراف عندي نظر ولا ما كاين سي تري تري غراف دونك جو مون فو وكي عاجب انا ملال فغرات كسر مي ادي نظر لا جي اسكا سي ان كلوب دو بالو خطي
خاطر. Est-ce que c'est pas un... c'est plus qu'un club de foot.